تے پہلے واری گئے آں، اساں تھلے گئے آں، جتھے مڑے کھلتے سن، تے انہاں آکھیا جی بچو جی سور آ گیا وے۔ سور اساں نے اے آئیاں سامنے نکل گیا۔ عثمان صاحب مار مار گیا بچے جی۔ سب کتنے مارے نے؟ ست ہو گئے۔ اوئے۔ اتھوں تساں ہلکا باہر جاسو جی، اس ویلے جیڑی کس پارک نے بالکل کول رہندا، اتھوں جا۔ جتیاں لا کے آونا گناہ میں شکارا ہے۔ السلام علیکم جی، امید کرساں سارے بندے ٹھیک ہوسو۔ میں عثمان صدق، ہمارے یوٹیوب چینل اپنا سوہنا کشمیر حاضر ہے جی ایک نویں ویڈیو نال۔ اج صبح صبح نا ٹائم ہے، اساں جا رہے ہاں شکار تے۔ شکار کیسا وا؟ او وے سوراں نا شکار۔ سارے شکار ہے تے جیڑی کس آلی سائیڈ شکار ہے، تساں گنجل کا دسنے آں شکار۔ باقی جیڑے بندے ساڑے چینل تے نویں، انہاں کی ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کر لو۔ نال موجود ہیں طیب صاحب، ہن سر کدھر نس گئے ہو؟ ہاں جی جناب۔ کدھر تیاری ہوئی ہے؟ جناب، اے شکار تے جیڑی کس پارکا کول شکار ہے تھلے۔ کس چیز نا شکار ہے؟ اے بلائیاں نا، سوراں نا۔ تے کہنے او کوئی کتیاں نال کھیڈنا ہوئے۔ ایویں کھیڈن مڑے لگے جنے یا مخبری ہوئی ہونی ہے بھئی اس جگہ شکار بلائیاں تکیاں گیاں؟ نہیں، بلائیاں تکنے وی ہیں، بہرحال ایتکی ماڑے خیال وچ مخبری شخبری کوئی نہیں ہوئی۔ جی۔ اے ساری بس ڈاکٹر نی ٹیم آئی ہے، ڈاکٹر نی سلام کر دیو۔ اچھا، اچھا۔ ڈاکٹر آیا، اس نی بڑی تگڑی ٹیم ہے ماشاءاللہ اس نی۔ باقی جا رہے ہیں جی اساں، ویسے زیادہ تر جیڑا سفر ہے اساں اپرلی روڈا تے کرنے ہیں، جیڑے ڈیم آلی روڈ ہے، پر اے تھلے آلی روڈ ہے میرپور نی، جیڑی پرانی روڈ استعمال ہونی سی، پر اس ویلے اے روڈ ہے جیڑی بالکل بند ہے، کیونکہ اس روڈا نی حالت ہے جیڑی ماڑی ہے، اور زیادہ تر جیڑی روڈ استعمال ہونی ہے او اپرلی ہونی ہے۔ باقی تک سکنے کتنی زیادہ گڈیاں شڈیاں کھلتیاں، تے مزید اساں اگے جا رہے ہاں، تے تساں کی پھر جلو دسنے ہاں۔ گڈیاں شڈیاں تے حالی کھلتیاں، عوام ہے جیڑی تھلے ڈھالی گئی ہے جنگلے وچ۔ اس ویلے اساں جیڑی جگہ موجود ہاں، اے او روڈ ہے جیڑی جا رہی ہے میرپور آلی سائیڈ۔ اے روڈ پہلے یوز ہونی سی، پر ہن جیڑی اے روڈ ہے بند کر چھڑی ہے نے۔ ہن جیڑا یوز ہونی ہے، ایتھوں اپروں روڈ جا رہی ہے، بننے آلی روڈ۔ بے شمار بندے ہیں جیڑا نا اپروں اس روڈے تکیا سی، تے میں آکھیا تساں کی تھلے آلی روڈا نا تھوڑا ویو کرایا جائے۔ ویسے اے روڈ تے فی الحال بند ہے، تے اے سب شکار ہے اتھے تھلے ہی ہے۔ جی ہاں جی، بالکل، سارے ہیک سائیڈ ہیں، اساں تھوڑے اندر کھلو گئے ہیں۔ جی۔ اساں کی تھوڑا اگوں پھر کے جانا پیسی۔ اگے جنگلے وچ ہے۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا جی۔ کیونکہ لوڑا آلے کتے اتھے آواز آونی پئی ہے وچن پرلی سائیڈ۔ شکار ہونا کس طرح، اس نے تھوڑے بارے کوئی ڈیٹیل دسو نا۔ جناب، اے شکار اس طرح ہونا ہے کہ بھئی، اے جنگل ہے نا، جی، کیمرہ مارو۔ ٹھیک ہے۔ اس جنگل نے چار چفیریاں ڈاکٹر صاحب ناکا لواسن۔ جیڑے جیڑے بندے نے جنہاں کول کتے ن، ٹھیک ہے۔ او اس جنگل نے چار چفیریاں کتے ڈاکٹر لواسی۔ اس تو بعد لوڑے آلے جیڑے کتے ہوسن صحیح لوڈ کرنے ن۔ ٹھیک ہے۔ او ڈاکٹر کتے وچ باڑسی لوڑے واسطے۔ ٹھیک ہے۔ دو یا تین کتے ہونے نے، زیادہ نہیں۔ تے نال دو تین بندے ہونے نے لوڑے آلے انہاں کتیاں نال۔ ٹھیک ہے۔ تے کتے او بلائیاں ٹھالنے نے، بعد ہی گھیرا پیا ہونا ہے جنگلے کی۔ ٹھیک ہے۔ جسلے بلائیاں اٹھنیاں نے تے پھر کتے جدھر جانے نے اگے گھیرا ہی پیا ہونا ہے۔ جیڑی سائیڈ جانے نے اگوں او کتے چھوڑ دینے نے تے بلائی کی لپڑ لینی تے شغل میلہ ہو جانا۔ تے بلا کے کتیاں شتیاں مارنیاں کونی؟ بڑے نر ہون او کتے وی چیر چھوڑنے نا۔ ہاں۔ اے پچھلے دن، پچھلی اتوارے ہویا سی اتھے، اے کاکڑا۔ ٹھیک ہے۔ پمپے نے پار سامنے تے اتھے چار کتے بلائی مار چھوڑے سن۔ تے بلا مارن ہوئی یا کونی او؟ ایڈا ایڈا نیش ہونا سورا نا تے او مارنا، بلا تے مار چھوڑی سنی او۔ چاچا کدھروں آ رہے ہو؟ کدھر جا رہے ہو؟ آج تے مڑے شکار کھیڈنے پے نے نا۔ کیا حال ہے؟ کیا ٹھیک؟ تے اے کوئی نہ کوئی بلا لڑ نہ جائے۔ نہ، بلا ادھر آئی کوئی نہیں، وہ مائی خلق آباد ہے، نالے چونی ہے بڑی۔ ادھر ایویں پھرنے پے۔ ادھر ایویں۔ اپنی اکھاں نال کدے تکیاں نے کونی؟ ادھر اس ایریا ہی کوئی نہیں۔ اس ایریا؟ وہ پار جنگلے تکیاں نے ایک باری۔ جی۔ تے یا خلق آباد دا نالا نہیں جڑا؟ جا۔ اس وچ نہ بھین جو کھوڑا جی بنی ہے، اتھے۔ ہاں۔ تے لکڑیاں ول کر کھڑنے ہو؟ آہو۔ تے آپو چاہنے ہو؟ ڈور کے آپو چاہنے۔ اے دیسی خوراکاں نا اثر ہے جڑیاں کھانے رہے، اوہی گل ہے نا۔ پرانے زمانے دی۔ او اج کل دیاں اساں، اے مڑی سمڑے جی اکھاں گڈا ہی چا کرنا، اے تے نہیں چا سکنا۔ بڑا مشکل ہے، اتھوں چڑھائی چڑھنی۔ اتھوں تساں خلق آباد جاسو جی، اس ویلے جیڑی کس پارکا نے بالکل کول نے، تے اتھوں جاسن او خلق آباد۔ کم از کم کوئی 7-8 کلومیٹر نا۔ ٹھیک ہے۔ تے اپنی روڈا پر جاسو نا، تے جی۔ کوئی نہ کوئی بندہ رکشے والا، لوڈ رکشہ نا۔ جی۔ او یا کوئی سلوکی والا یا کوئی او دوا کوئی ہونے نہیں، نیک بندے بھی ہونے۔ بریک ماری نے اپنے آپ ہی۔ مزید جا رہے ہیں جی اگے، اسیں گڈیاں شڈیاں نظر آئیاں کھلتیاں۔ تے موٹر سائیکل وغیرہ وی کھلتے ہن، ہو سکنا ہے تے تھلے ہی ہووے عوام۔ کل اساں ایک جگہ پار کیتا ہے، ہن ایک سنسان روڈا پر ٹر رہے ہیں اساں۔ تے طیب صاحب کیا بانے ہو؟ جناب، تے کوئی پرانی روڈ دسنی ہے۔ دوواں سائیڈاں دا جنگل ہے، ادھر وی جنگل، ادھر تے کسا پاسوں سور نکل سکنا۔ تے اس چیر چھوڑنا اساں کی، ادھروں نکلنے نی دیر ہے، تے اس اکے ایاں نیش ہی مارنی ہے، تے ساڑا ٹڈ شڈ جدھر لتاں تے لگ گئی تے۔ تے می اسے گلا لگنا پیا سی ڈر، میں آکھیا سی نہ ہی آوو۔ کوئی نہیں جی، اللہ مالک ہے۔ تے ہن اگے کتنے دور جلنا ہے؟ کتنے آنے دو مار چھوڑے نے۔ ہاں، دو مارے نے، ایک ویسے پتہ ہے ترے نسے۔ ہاں، ایتھے پچھے دو مارے وی ہے نے۔ ایک ترے نس۔ ماریا نے کوئی مادی، او تکنے آ جگہ جو لب گئی مری کوئی۔ تے ترے نس وی گئے نے۔ آنے ترے نس۔ ترے نہیں نسے جی، بے شمار سن۔ او آنے نا، باقی کتے چھہ گئے ہوسن، کچھ بلائیاں تو پار چڑھ گئیاں پانیاں چ۔ ٹھیک ہے۔ تے انہاں اتھے مڑے کھلوتے سن، انہاں کتے ہی کونی چھوڑے۔ او ہو، اے تے کم کاروبار کر گئے۔ تے ادھر اے جے چھوڑ دینے تاں انہاں نی ڈولی لگ جائے۔ ادھر پرانی فورڈ گڈی کھلتی ہے جی، بڑی پرانی گڈی ہے۔ طیب صاحب کیا بانے اس نے بارے؟ بالکل۔ پر سجائی صحیح ہے گڈی۔ ڈاڈھی گڈی ہے ماشاءاللہ، پرانی۔ سجائی وی صحیح ہے۔ پرانے ماڈلاں نی گڈی ہے۔ ٹلیاں شلیاں صحیح لگیاں نے گڈی تے، دس سکنے ہن۔ دوم فور چیک کرو جی۔ دوم فور۔ او نہ جی، اسی چلو آ جاؤ، اے مارسے کوئی۔ باقی اے روڈ کتے جا تے رہی ہے، ہن تک نے جانی کدھر ہے۔ چلو ایاں روڈو روڈ لگے جلنے آں۔ اے جا کیڑی سائیڈ رہی ہے روڈ؟ کیا پتہ ہے، تو کوئی ادھروں موڑ پھرنے نے، ادھر اپرے تے چڑھنے۔ چلو۔ تسی بایا سی موٹرسائیکل لے آنے، موٹرسائیکل تے لگے جلنا، ہن تو پیدل اے چڑھائی چڑھساں تے۔ موٹرسائیکل ہے تے چلو پھر اگے ٹرنا ہی رہنا تساں۔ نہ، موٹرسائیکل ہے تے اگر ہونی ہو تے پھر کوئی ٹکر مار جانی، او زیادہ بھجیا نا لتاں۔ او نہ جی، موٹرسائیکل تے بچت ہو جائے، اس طرح نسن وی نہیں ہونا۔ میں تے چلو کدے کلائی اپر چڑھی جاں گا تے تساں نہ کہہ بچی۔ تو صبح حساب کیتی، ترے دوست یار سن تے مڑ گیا رچھ آ گیا، آپو ہی چڑھ گیا، دوئے غریب وی تھلے مارن گے۔ ہاں، جلنے جگہ ڈر لگنا۔ او نہیں جناب، آ جو، میں نال ہی۔ او سور تے بیٹھ جیسے جی۔ کون جی، میں پہلے تسیں اپر کلائی اپر چاڑھ چھوڑساں، آپے بعد ہی چڑھ۔ چلو، جٹیں گا لگا۔ بڑ گئے ہیں جی جنگلے وچ، آخر کار روڈ تے ختم ہو گئی ہے۔ کسی۔ ہن کتھے جلے؟ جناب، اے تکو نا ادھر بھی۔ او، تو تے سروٹے بن۔ سور ماریا ہے۔ چلو جی۔ اے بن مارے جی پہلی وچ۔ پہلی چ؟ ہاں۔ رامے نال، رامے نال۔ جتیاں لا کے آونا گناہ میں شکارا ہے۔ آ جاؤ جی۔ اوئے۔ رام، رام نال، رام نال۔ نہیں، نہیں، سٹے نال۔ سکونے نال۔ چل، ایسا سور آ بھی گیا، جاسی ادھر۔ جاسی ادھر، اسے لتاں ہی چیرنی ہے۔ ہاں۔ اکھ بس چواں سائیڈ رکھنی ہے۔ کیا استاد نے کتے پورے جا رہے ہیں۔ ماریا بھی ہے کہ جی کوئی نہیں؟ دو نال مارے۔ کیڑی جگہ مارے نے؟ اے پچھے، پچھے۔ ایتھے نے کول ہی نہیں کتا۔ اے کالا کتا صحیح لگ رہا ہے نا۔ استاد نے کتے دو تگڑے پوڑے۔ کتنے دور نے استاد جی، ناڑے جڑے مارے نے؟ راہ جانا؟ چلو جی، تو یہ جی فروٹ ہی فروٹ ہے جی۔ ادھر کتھے ہے؟ ادھر اپر۔ اپرلی سائیڈ۔ یہ بھی ادھر نہ نسا۔ نمان کتا تھا پکڑ۔ چلو جی، ایسا اوپر سور نظر آیا۔ رولا تے چنگا پیا سی۔ پھر اٹھ گئے، پھر اٹھ گئے جی، سور اٹھ کھلتے۔ اٹھ کھلتے جی، اگا ہو جی، اگا ہو، اگا ہو، رولا پے گیا جی۔ گیا؟ پوڑن گیا؟ کدھر گیا؟ اوپر ہے جی، ادھر۔ ادھر چڑھ گیا جی اوپر۔ کدھر گیا تے؟ وہ نہیں گیا۔ چھوڑ دے۔ رولا پیا۔ ایتھے کتی ہے جی۔ یہ کتا ہے جی۔ کتا؟ جی جی۔ پوڑن گیا؟ تے یہ باہر گیا؟ اتھا کتھے آ؟ اے وچ ہے نا۔ تساں ٹال کا آئے سا؟ جی۔ اے تک سکنے ہو جناب۔ اے رشید صاحب آئے نے جی۔ کتنیاں پوڑیاں نے؟ پنج چھ۔ بھائی، بس اتنیاں تھوڑیاں۔ اس سائیڈ دا شکار ختم ہو گیا، ہن جا رہے ہیں دوئی سائیڈ۔ شکار شامی۔ ہن جناب ادھر پارلی سائیڈ جاساں۔ اس سائیڈ ختم ہویا ہے نا، پرلی سائیڈ ہن جاسو نا۔ ہاں، اتھے انشاءاللہ لبسی۔ تانوں بعد دینا۔ ایتھے ایک وچ پوڑیا صحیح ہے نے، پر کانٹے بہت ہے نا، چبھتے۔ گل کانٹیاں نی نہیں۔ جی۔ گل یہ ہے، یوٹیوب نی پالیسی نے خلاف ہے۔ ہاں۔ بلڈ دسنا تھا، پھر اس وجہ تو اساں نہیں دسیا زیادہ۔ ٹھیک ہے۔ نہ، نہ، کوئی تھوڑا بہت دسو، کچھ نہیں آنے، ماڑا دس چھوڑے نال نہیں۔ انہاں سیدھی سٹرائک بھیجی اسی میگی۔ چلو نا، نمبر بھی۔ شان، شان آنا ماڑا دسو، شان ہی۔ کتنے ک مارے نے؟ لگے نے ماڑا دسو۔ ہلا شان صاحب، کتنے ک مارے نے؟ ست ہو گئے۔ تھوڑیاں چھوڑو جی۔ ست۔ لے جی کوٹے تساں اندر نہیں۔ آ، چلو۔ بھیجے سن، پا بھیجے سن، تاں باقی کوئی نہیں۔ عوام بہت سی نا سارے۔ بڑے ول کھانے ہونے نا۔ صحیح صاحب، عوام بہت سی نا۔ عوام بہت سی نا۔ تھوڑے لبھے نا۔ او تھا ہی سن نا۔ تھوڑے لبھے، تساں ہی رکھ لو۔ سرکاری محکمہ۔ باقی جا رہے ہیں جی اگے۔ میں مڑا ایک بھیجیا سی، او لے آئی سی تھوڑا، تے تساں مطلب ہے پورا یقین ہے۔ اج تساں انشاءاللہ شورا بنائے، سکا بھنا۔ خرابڑیاں نا شورا جلا سکا بھنا بنائے۔ ماڑی اساں شکار تک آ گئے واپس۔ اے زندگی نا فرسٹ چانس سی جیڑا اساں تھلے تکن گئے ہاں۔ پہلے تاں ویسے ٹبیاں فرسٹ چانس سی جی، میں اگے کوئی جانا رہیا۔ وہ ایک منٹ گل تاں کرن دے۔ ویسے تے ٹبیاں شبیاں دا چڑھ کے تکنے رہے شکار، پر جیڑا پہلے واری گئے ہاں، اساں تھلے گئے ہاں، جتھے مڑے کھلتے سن، تے انہاں آکھیا جی بچو جی سور آ گیا وے۔ سور اساں نے اے آئیاں سامنے نکل عثمان گیا۔ صاحب مار مار گیا بچے جی، انہاں کول پتہ ہے، جسلے سور اگے چڑھیا نا، تے عثمان صاحب ویسے ہی آئیاں تھوڑا خوف کھا کے کیمرہ آن کرنے نی یاد ہی کونی رہی اساں کی۔ عثمان صاحب نا فون نی ہوش ہی کونی رہی، سور تک گئے۔ تے کہ کیمرہ آن کرنے نی یاد ہی کونی رہی۔ باقی اج بنائی ہے سوراں نے شکاراں نی ویڈیو، اتھی کرنے اج نی ویڈیو اینڈ۔ اساں ہن بلائیاں موئیاں تے دس نہ سکنے، کیونکہ او یوٹیوب نی پالیسی نے خلاف ہے۔ باقی اتھی کرنے اج نی ویڈیو اینڈ۔ جیڑے بندے ساڑے چینل تے نویں ہونا، اگر ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کرو۔ انشاءاللہ بہت جلد حاضر ہوساں ایک نویں ویڈیو نال۔ تب تک اللہ سوہنے حوالے۔